ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 5-ئاينىڭ 27-كۈنى يۇقىرىقى لېكسىيەلەرنى سۆزلەپ بولدۇق. ئاخىرقى لېكسىيەنى سەل قىسقارتىۋەتتىم، سەۋەبى سىلەرنىڭ ھېلىقى ئاڭلاش تەقەززالىقىڭلارغا تەسىر يەتمىسۇن دېدىم. مەزمۇنى تولۇق بېرىلدى، بۇنىڭ چاتاق يوق. يۇقىرى باش كۆرۈپ ئۆتتۇق. كېيىنكى ئىككى پارچە لېكسىيە ئوخشاشلا ئۇيغۇرىستان. ئۇيغۇرىستاندا ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسى، تىبەت ۋە خوڭكوڭ قاتارلىق مەسىلىلەر تىلغا ئېلىنىپتۇ. دەسلەپكىسىدە مەن سىزگە تەكىتلەپ بىر جۈملىدە كۆرسەتتىم. نېمە دەپتۇ؟ دەسلەپتە ئوتتۇرىغا قويۇلغان قانۇن لايىھەدە بۇ قېتىم ئەمدى ئۇيغۇرىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى بېكىتىش، قانۇن يولى بىلەن بېكىتىش ياكى ئامېرىكا قوشما شتاتلىرى قانۇن چىقىرىش، قانۇن لايىھە بەلگىلەش يولى بىلەن بېكىتىش. بۇ مەسىلە كاتتا گەپ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. مەن كاتتا گەپ دەپ ئىككى قېتىم ئېيتتىم سىزگە. بىرى، ياۋروپادا يەتتە دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭ باياناتى ئېلان قىلىنغاندا، بۇ خەلقئارادا كاتتا ئىش، ئۇيغۇرغا كۆڭۈل بۆلدى، ئۇيغۇرىستانغا كۆڭۈل بۆلدى دېگەن ئىدىم. ئەمدى بۈگۈن ئامېرىكا كونگرېسى، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە مېكس قاتارلىق دۆلەت ئاۋام پالاتاسىنىڭ ئەزالىرى ئوتتۇرىغا چىقىپ، ئاندىن سېناتور باب مېنېندېز ئوتتۇرىغا چىقىپ، ئوتتۇرىغا قويغان قانۇن لايىھەدە نېمە دېيىلدى؟ ئىرق يوقىتىش، جۇڭگو ئۇيغۇرىستاندا ئىرق يوقىتىش سىياسىتى قوللاندى ياكى ئىرق يوقىتىش سىياسىتى تەتبىقلىدى ياكى بۇ سىياسەتنى ئۇيغۇرلارغا تاڭدى، ئۇيغۇرلارنى، مىللەتنى ئېتنىك سۈپەت يوقاتماقچى دېگەن مەنىدە بېكىتىشنى تەلەپ قىلدى قانۇن لايىھە. بۇ كاتتا گەپ، ۋەتەندىشىم. بۇنىڭدىن كېيىن بۇ كاتتا گەپلەرگە ئۇلىنىپلا بېشىدا ئاڭلاتقان لېكسىيىمىزگە دىققەت قىلدىڭىز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن بۇ قېتىم قارار قىلىپ، ئۆز نامىدىن بايانات ئېلان قىلىپ، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ، يەنى 19-يىللىق كورونا ۋىرۇسىنىڭ قانداق تارقالغانلىقىنى، مەنبە نەدە؟ ھازىر كىشىلەر ئېيتىۋاتقاندەك تەبىئەتتىن كەلگەنمۇ، قارلىغاچنىڭ قانىتىدىن كەلگەنمۇ، شەپەرەڭنىڭ بېشىدىن كەلگەنمۇ دېگەندەك گەپلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدىغۇ. مۇشۇ سۆزلەرنىڭ ھەممىسىنى ھازىر پىرېزىدېنت جو بايدېن ئەپەندى دېدىكى، تەبىئەتتىن كەلگەنمۇ ياكى ئىشخانىدىن، تەجرىبە ئىشخانىسىدىن چىقىپ كەتكەنمۇ؟ تەجرىبە جەريانىدا سىناق قىلىۋاتقاندا ئىشخانىدىن چىقىپ كەتكەنمۇ؟ ھازىر ئىككى خىل پىكىر ۋە ئىككى خىل قاراش دەپتۇ پىرېزىدېنت جو بايدېن. ئۇنىڭمۇ دەرىجىسى، بۇنىڭمۇ دەرىجىسى ئوخشاش كېلىۋاتىدۇ. لېكىن ئوتتۇرىغا تولۇق يەكۈن چىقىرالمىدۇق. دوكلات تەييارلايسىز، ئامېرىكا قوشما شتاتلىرى ئىستىخبارات ئورگانلىرى. 3 ئايدىن كېيىن مېنىڭ قولۇمغا تاپشۇرىسىز، دېدى پىرېزىدېنت جو بايدېن. ئىشنىڭ زىللىقى، ئىشنىڭ نازۇكلۇقى، ئىشنىڭ ئىنچىكىلىكىنى ئەنە شۇ يەردىن كۆرۈۋېلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەن باشتا ئېيتتىم سىزگە. ئەگەر مەسىلە مۇشۇ تەرىقىدە داۋاملىشىدىغان بولسا، پىرېزىدېنت بايدېن ھەم داۋاملاشتى دېگەن گەپ. بايانات ئېلان قىلدى پىرېزىدېنت بايدېن دېگەن گەپ، تەكشۈرۈش باشلىنىدۇ دېگەن گەپ. بۇ تەكشۈرۈش باشلىنىدىغان بولسا، ئاخىرقى خۇلاسە ھېلىقىدەك، مەسىلەن، تەبىئەتتىن كەلگەن ئەمەس، يۇقۇملۇق ۋىرۇس ئىشخانىدىن، تەجرىبە ئىشخانىسىدىن چىقىپ كەتتى دېگەن يەكۈن چىقىرىلغان كۈنى، مانا ئەمدى بۇنى چاتاق دەيسىز-دە، جۇڭگو ئۈچۈن چاتاق دەيسىز-دە. مەن باشتا دېدىم، بۇ بىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىشى ئەمەس. ئۇ ۋاقتىدا پۈتۈن دۇنيانىڭ، پۈتۈن ئىنسانىيەتنىڭ ئىشى بولىدۇ. بۇنىڭغا خىتاي ھۆكۈمىتى جاۋابكار بولىدۇ. بۇ بەك ئېغىر ئىش بولىدۇ، ۋەتەندىشىم. ھازىر قايناپ كەتتى. خىتاي دېموكراتلىرى، لى يىپىڭ چىقىپتۇ، بۈگۈن ئارىلىقتا يوقىلاپ كەتكەنتى. مافەنلا دەيدۇ. جۇڭگو كومپارتىيەسى ساڭا مافەن. ئاۋارىچىلىق يېتىپ كەلدى، دەپ چىقىپتۇ بۈگۈن بىرىنچى بولۇپ. ھازىر تور بەتلىرىدە بۇ باشقىچە مۇھاكىمە قىلىنىۋاتىدۇ. بۈگۈنكى ۋەزىيەت مانا مۇشۇ. بۇنىڭ ئىچىدە ئىككى خۇشاللىق نېمە؟ بىرى ۋىرۇسنى قايتا تەكشۈرۈش. چۈنكى بۇ ئىنسانىيەت كەلگەن ئاپەت. ۋىرۇسنىڭ مەنبىيىنى قايتا تەكشۈرۈش. بۇنى پىرېزىدېنت ئۆزى بايانات شەكلىدە ئېلان قىلدى. ئىككىنچىسى، ئىككى پارچە لېكسىيەنىڭ ھەر ئىككىلىسىدە، مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا بىرلىشىپ جۇڭگوغا ھەرىكەت قوللىنىش. ما گەپكە دىققەت قىلىڭ جۇمۇ. ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا بىرلىشىپ جۇڭگوغا ھەرىكەت قوللىنىش. بۇنىڭ دەرىجىسى، ما جۈملىنىڭ ۋەزنىگە قاراڭ، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ ئىچىدە نېمە؟ كىشىلىك ھوقۇق. ھەر ئىككى لېكسىيەدە كىشىلىك ھوقۇق. ئۇيغۇر، ئۇيغۇرىستان، تىبەت، خوڭكوڭ. مانا مۇشۇ دەرىجىدە ھازىرقى ۋەزىيەت ئەمدى مۇشۇ ھازىر مۇشۇ سىلەرگە مۇشۇ لېكسىيەنى سۆزلىگۈچە بولغان ئارىلىقتىكى ۋەزىيەت مانا مۇشۇ، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ئەمدى قالغان ۋەزىيەتنى ئەتىدىن كۆرىمىز، ئەتىدىن باشلاپ.